waxaa la yidhaahdaa goormuu noqdaa gurigu mid lagu xasilo ama sideen guryaheenna oga dhigi karnaa guryo lagu dego oo lagu xasilo oo sakan iyo xasilooni laga dareemo. Afar qodob ayaan ku soo koobi doonaa haddii alla yidhaahdo muqadimo yar baase iga horeynaysa. Gurigu marka uu yahay ama uu noqonayo mid lagu xasilo oo lagu dego, dabcan waa guriga qofku uu soo jeclaanayo, waa guriga qofku uu damaacinayo in uu joogo ama uusa ka maqnaanin, waa guriga qofka ku nool labada qof ee lamaanihii iyo ciyaalka ku nool intaba ay ka dareemayaan sacaado xagga qalbiga oo liibaana, xagga qalbi furaanta iyo sida layskugu qalbi furan yahay ee aan cuqdad iyo xumaan ayna guriga u oolinna, ayadana waa guri laga helayo ama baabi'inaya kana saaraya meesha wax kasta oo qofku qalbigiisa ku soo dhaco oo xumaan ah. Xagga raaxada jirka, waa guriga laga helayo ama guriga qofka dhaxalsiinaya in uu daalka ka bixiyo ama jirkiisu uu ku nasto, maskaxdiisu ay ku degto, waa marka laga eegaya xagga raaxada. Marka laga eegaya xagga amniga iyo dareenka daakhiliga ah ee qofku uu dareemayo inuu nabad u joogo, waa guriga ka saara shakhsiga qofka, ka saara cabsida iyo walwalka iyo walbahaarka iyo khawfka, guriga ka saara ayaa sakan la yidhaahdaa. Xagga quruxda, marka laga eega lamaanuhuna, waa quruxda qof walba qofka kale xaaraanta kaga filaada ee xaaraanta ka deeqa ee qofku uusan xaaraanba u hanqaltaagin iyo shaytaanka ee boostooyinkiisa uu soo tuuranayo qofka waxa uu kaga kaaftoomo. Idan muqadimada yar waxay suuro ka bixinaysaa anagoo doonaya inaan afar qodob ku soo aruurin doono, haddana kelimaadka waxay suuro naga siinayaan iyo muuqaal iyo tilmaan guriga in lagu nastaayo xaqa u leh. Waxaanu nidhi guriga in lagu nasta mudani ee qofku uu soo hiloobayo, qofku uu soo jeclaanayo sacaadada, waa guriga qofku dhexdiisa uu ku dareemayo sacaado xagga qalbiga liibaan, xagga laab furnaanta iyo laab xadnaantana uusan innaba xumaan iyo cuqdad uusan dareemaynin. Xagga raaxada jirkana, waa guriga uu ku daalbaxayo ee uu ku nasanayo ee maskax iyo jirba intaba ay ku degayaan. Xagga amniga iyo nabadgelyada, waa guriga uu ka helayo yacni nabadgelyo dhammaystiran, innaba cabsi uusan dareemaynin. Xagga quruxda iyo jamaalka, waa guriga iyo lamaanaha ku nool intabay ay qofka kaga filaanayaan ama uu kaga diqtoomayo xaaraanba inuu isha la laaco ama boostada uu soo tuurayo shaytaanku. Intaa haddii aad ila fahamtay, waxaan doonayaa guriga inaan afar tilmaamood oo uu leeyahay inaan caawa gurigaygana ku tilmaamo, guryihiinaba ku tilmaamo, qalin iyo bug qaadanno oon qoranno, afartaa qodob aan dhaqan gelinno. Kow, gurigu waa in uu calaamada koowaad ama tilmaanta koowaad waa inuu ku tilmaaman yahay iimaan. Guri Ilaahay tabaaraka wa tacaala laga aaminsan yahay oo rasuulka nabi Muxammeda laga jecel yahay oo laga qadariyo,
او دينتا اسلام كا اي قلوب تودا اي كبو حدو ما اجمل محا كقروح بدن بيت قري محا كقروح بدن مركا اعددك دقن اعتساء او ايكتو اعد اركيسو ما بين قائم وراكع وساجد يا الله محا كقيمة بدن او محا كقروح بدن او محا كالسعادة بدن او محا كالليبان بدن قري دفك كنو المركا هبين بركي لقارو صدح لهبين نمو اي افرت هبين نمو مركي لقارو اب اركيسا ميد ميل كروكوسا او اركيسا ميد ميل كروكوسو جوسا او اركيسا ميد ميل كميلك لقعانت ربي اتاقنية تبارك جل وعلا من قرآن اغرمية ان ناشئة الليل هي اشد تتجافى جنوب عن المضاجع قريانا وحن سعادة اي الليبان تأوقد دريمي لأنا هاي قريانا وحا أرلك اي بربرك قليي عبادة ايا كمقا روح العبادة ايا كمقا قريانا انت لقدتو كذا اسكدا السنة اي صلاة الليل يتهجد صلاة واجب كأميقا ايا لقا الاليا كتابك قرآن كأه ميقاك قريبا لغا أقريا و إلهي لغا ويني تبارك وتعالى ونو إمام دورا وحان روائنا نو قدبك كوباد وقريبا كو عمرو وقريبا كو عمرا الإيمان بالله قريبا محاك قروح بدن دادكي سبركا ساو إكتو ما بين قائم وراكع وساجد أيهين والله وحك قروح بدن مله وبجمال إيمان بجميل إيمانهم وطاعتهم لله يعني قروح ذا شيء كإيمان يقروح ذو وحويا ورميس وإيمانك إيه طاعة أي إلهي عابد يا تبارك وتعالى تاسو تشانس أديدي إيه فرص الشيطانك إنو قريقا دقو دقان إيه تشيف إيه فننا وكنكتو وانا قريقا عانك اي كتاي بسم الله قورتا لسوقلي قورتا لبيحي قورتا وحلعوني قور سريرتا لتقي قورتا مسخوشا لقلي بسم الله بسمك الهي ما كشاقين ايمان كاسا كشاقين ايا وقريقا اي علامات اتهي او قادة صلاة ان لأدمو اي مكينده أدمان اي ساعده أدمان او وحول بقو قدمو قريقا لقا قدمو ايضو قددكو اي تيفان وقريقا عانكا كوا كتابكا قرآنكا إلا غلو قايو انتا سعودو كالدوان هورتا كاسي انان ايرا يمدون ايو هورتا قربكا وقربكا كوماني بالله عليك الهي بانكو وناري قواريا مسلمات دا ايوويلك يو مسلم كاهو قريقا قول نوعا ميهي قريقاقو تلمان تاميهي هدو يهي سحمد الله إلهي كحمدي هدو سنهين غي بدل إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم قلو حالد أي كسوغيهين رب العالمين كما بدلو إلى أي أيغو إسكبدلان ذلك بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم آي رب ضنب رب كتل مامي جل وعلا تغييرك إلى أنه الله إيمانه مركز إلهي نبدليا هاداد بدلي وإذا فلا تلومن إلا نفسك وإمن أهد كقرطو خرار أو بربرو كالتقع أو طلاق إيا المضى يعمل قالق قالتان قالق قالق قالتان يكو حبسي قالا إيا هو يقوني أول وشعو أو إيدو على عشا إيا آبك كاليقي ميل قولي أي سكابل وكنا قولي أو اسمار اسكعونا أو ميلها فدي كدرك على على أرنت ميلها أهد كقرن إسان عاسيه فلا تلومن إلا نفسك وحان نفس بعض أهينها عنانني كاسي هرطة وقضب ككوبات إذن قريه أنه سي أي سكن إيا سعادة أنه أغهله وإن الإيمان كإيا عبادة إيا طاعبة إيا تقوى كعمرنه ورمده النبي صلى الله عليه وسلم ورهوين كتوسية ورهوين وكع أوتكذا ونبي قول الله أنه حريسته ننك عي أوريركي ستوسيي قبرك عي أوريركي ستوسيي وكاه
هل كاسا سنة النبي إيا السلف كو أي أهان جرين سبحانك يا رب أرنك أمرك اللي خلافي محادة عي قريه إني الدبا وضا قري قريه إنه هوستي كوذا أوليليان أو قلبي كوذا أوليليان أو وجهي كوذا أوليليان أو بارش يرين عيدي كوذا أوليليان بسببي بسبب بعدنا عن دين الله وعن إيماني وعن إيمانك إلهي أن رمي الله تبارك جل وعلا قرب كلمات قريقا لقد دقيو سكن كنقونيا سعادة لقاه ليا لقر راح يسر ياي قريقا سي وإنو يهي قري أي دعوذو إيا النوركو إيا إفتينكو إيا قرآنك إيا السنبة إيا شقري أنبيادا guri ay kasoo burqareysa waa inuu yahay diyaaradaha iyo maraakiibta iyo baabuurta wada xamaaliga iyo waxa dadka anfacaayo oo dhan badal soo marayo waa inuu gurigu noqdaa markabku meeshu soo marayo waa inuu gurigu noqdaa tareenku wadadu marayo waa inuu gurigu noqdaa diyaaradu airport ka duureysa waa inuu gurigu noqdaa baabuurka iyo alaabta dadka يعني قولي قوينو نغمين لغا انطلاقيو محاكا انطلاقيا لمراكب الخير يعني مراكب تي ديارنا هي بابورك هي غواصاتك ومدى خيرك اوضا قولي قاسي وينو نعفي جيسو عامي هاي افتين وين قولي قال لغو يقانو هدي قريه انو اي دعوة كسعو ويدا دعوة الشيطان باكا سعو نيسا قولي قا دعوة لغو دي وهي هي خير وكسر برقوة يو وإن أن أغانا وحا كسعرة يعني الدعوة الشيطانية أيا كسعون إيسا ولذلك قريق وين نغض قريق كتابك إلهي تبارك وتعالى سهي يزادتك أسية حفظية بلشبع مجتمع معارف علومك لدول نسية قبل وإن نغض قريقه وإنه قبل النغو لكل من يريد أن يتعلم قفك استؤدوني إنه علم برتو وإن قريقا غفرت اللغو صوفيق علمك نافعه وانا علمك أنفع يقفك مركو انت كذب كاسنا وقلب كالبابو وإن قريقا النغوان قريقا دعوان أي كسو برقانيان لما نغو وإن النغدان ضد أهل الدعوة وأهل الدين وأهل الصدقاء وأهل الخير وضدك تشعل هذين حتى أيقوا لن ضدك الدعاء دعاء تشعل وقرب إستاقى يهيلي هو انت بمركة وإن النغدان قلبك صدحات قريقا لقد قيال لقلنا سمياي وقريقا مروى البدع السبوريسية شقد قريقا تالة إيا النشاتك قريقا يالة هذين نقطة راشين هذين نقطة بر هذين نقطة قريق سيدو إياله هذين نقطة عبادة هذين نقطة حق هذلك هذين نقطة ولا تشجع هذين نقطة مرتدة هذين نقطة دعوة هذين نقطة خير كأردن وإنه مر والبابا يعني نورش هالمر هذين تاجناته ولا جعتشها والرسالة يعني أشدده وانتها يعني قريق وينو يه قري عرين كره الف كلمات عصب عرين كرا سو كردين كرا سو بيرين كرا اقتراعات عصب وينو سو بيرين كرا قريقو او وح عصب كيري كرا نعم قضب كانا وقضب أصيرا آرس الله وقضب آدي آد او ناكسا قضب كو قد ضمبي ايه صدحات وحاوي ليكن بيتك قدوة لبيوت المسلمين يعني وإنه قريقا قدوة يمد لغضيضه وإنه النقضه إسكا إلالي إن إسلامك قريقا حقي سلقا إماده الله أكبر إسكا إلالي إن إسلامك يا مسلمين تبا قريقا حقي سلقا إماده ووحن محايا ريدتك قريقا أي إيجيان أي صافيرين أيان هذا دي مشكلة قريقا كتماده oo hawadu ay gurigaada ay ka soo baxdo waxa shaki ku jirin inay darbi adag oo marka hore cid soo dhaafi kartay ay adkayd in caawa la soo jeedi karo oo guriga uu dubi karo oo guriga uu baabi karo sunta ka soo burqatana ay ummad ay gaari karto
إلهنا تبارك وتعالى وحن كبري إنو الشرك وضع أمرك كإلاليو إذن كلمة عاوة عن شعلا إلان كهر مريو وحاويا وأفرتا كلمة قريان وإن عبادك عمريهين قريان وإن الدعوذ أي كسو برقانيسو قريان وإن رشو مرو البابا أي كر أسعطو او اختراع ايه نشاطاتك ايه تجدد الحياة نورش عصب وإنه قريه انه كجرته قدوك كلانا قري لقود ايه وإنه نغضو قري قاقو اوسا نقولين قري حقا قري قاقا حقيسا ان مسلمين تا اي وحوقي مادان الله تبارك وتعالى وحان ويديسان ايه انه قريه انه نوهقا جيو قريه افر تاقضب كتل ما منا انه قريه انه نوغدقا